اهلا وسهلا فيكم مشاهدينا، واحنا اليوم حنختمها باستكمال لرحله امريكا ومحطتنا يمكن اليوم لمتاحف لوس انجلوس مع هيا. اهلا وسهلا فيك. اهلا هيا، اهلا فيكم. صحيح، هو ثالث تقرير من لوس انجلوس وحيكون حول الفن، لانه في معلومه انه لوس انجلوس فيها اكبر عدد للمتاحف والجاليريز بالعالم، وهالرقم هو 48. فخلينا نشوف المتاحف والمراكز اللي انا ركزت عليها. يلا. لوس أنجلوس هي ثاني أكبر مدينة بأمريكا، وبالرغم من هالشي التنقل فيها سهل، وبنص ساعة بالسيارة بتلاقوا حالكم بمنطقة كلياً مختلفة عن المنطقة اللي قبلها. هلأ حنروح من سانتا مونيكا لداونتاون لوس أنجلوس، وهالشي بياخد 25 دقيقة بالسيارة. لوس أنجلوس بأكثر من 800 متحف، وهي أكثر مدينة أمريكية بتحتضن هالعدد الهائل من المتاحف والمراكز الفنية. وأول وجهة لليوم هي أحد أشهر المتاحف للفن المعاصر بوسط المدينة، The Broad. أنا هلأ بمتحف البرود، بيجي هالاسم من مؤسس المتحف ألي برود اللي افتتحه عام 2015. فيه أكثر من 2000 قطعة فنية من الفن المعاصر، وبيرجع تاريخها لبعد الحرب العالمية الثانية. المتحف بيحتوي على أكبر عدد من القطع الفنية لجيفري كونز والعديد من الفنانين المعاصرين مثل وارهول وجاسبر جونز. وهلا صار وقت أكثر غرفة أنا متحمسة لأشوفها بهالمتحف. الانفينيتي ميرد روم، الفنانة ياوي كوساما من اليابان هي اللي عاملة هالانستوليشن، وصار لها بتعمل اشياء من هالشكل من الستينات. هدف المتحف هو جعله متاح للجميع، بس نصيحتي لإلكن حتى تقدروا تستمتعوا بغرفة الانفينيتي روم لحالكن هو انه تيجوا بكير كتير وتسجلوا اسمكن قبل الساعة 12 الظهر. والحلو بقلي انه فيكن تكتشفوا مواهب وفنانين بكل مكان وبحيالله وقت. انا هلأ بـ 18th Street Art Center مع ليتا ألبوكيرك يلي دخلتنا على عالمها الخاص بالفن المعاصر. I'm originally from Tunisia. Mm-hmm. I grew up in Carthage and was there until I was 13. So North Africa and Africa is very dear to me, and the whole Islamic culture is very, very important to me in terms of inspiration. How do you see that connecting you with being here in Santa Monica? Well, my mother had been here. She was a playwright, and she was really involved in Hollywood and writing screenplays. So she had been here and always wanted to come back. So this is where we came. So what are these? Okay, this is a really incredible project. Okay. So when I was in Egypt, I did a project in Egypt in 1996. And what I did there was I was by the pyramids, and there were blue pigment circles that were aligned to the stars. And so I've been thinking a lot about our relationship to the stars. And I was in Egypt, and I just, in my mind, I saw the Earth from space, and it had nothing on it but gold-tipped pyramids all aligned to the stars, so all around the planet, right? And I thought, oh my God, what an incredible vision. Obviously, I can't make pyramids, but I can do points of stars on the Earth. So that was a long time ago. Then in 2003, I was on an airplane. I always get my ideas on airplanes, right? And
all of a sudden I thought, okay, I'll start at the North Pole and South Pole. So the idea was to do a star reflection at the North Pole and at the South Pole so that if you drew an imaginary line from star point to star point, mm-hmm. it would be as if a shaft of light is coming through the center of the Earth. So going there was a big, like, how do you do that? At that time, nobody was talking about the poles. I found out that the National Science Foundation gives grants to artists, applied for the grant, got the grant. And what I ended up doing were 99, and 99 comes from Islamic text of 99 names of God, and I do that a lot. The number 99 is very important to me. And so I worked with an astronomer, and we found the 99 brightest stars in the Southern Hemisphere, because we went to Antarctica first. And then I made these. This is the biggest one. This is, I don't have the Arabic name for this one, but it's Sirius, okay. the brightest star. Yes. In there, so this one. What is it made of? It's fiberglass. Fiberglass, yeah. Okay. And so I made 99 of these different diameters mm-hmm. to be the different brightnesses of the stars mm-hmm. above. And then we align them at a certain scale. So it was an extraordinary project. Yeah. And then 6 months later, I went to the North Pole. Uh-huh. But at that time, I didn't have a grant. There was no continent there. There's yeah. only water. So I had one, and I put it at exactly 90 degrees north. Wow. So really connected. وبتعرفوا وين آخر وجهة إلي لليوم؟ المكان اللي تصور فيه جزء من فيلم لالا لاند. أحلى مكان بالنسبة إلي لمشاهدة غروب الشمس هو أكيد جريفيث أوبزيرفيتوري، لأنه بتقدروا تشوفوا علامة هوليوود وكل مدينة لوس أنجلوس. وكمان لمحبي علم الفضاء بيقدروا يستمتعوا بجولة عن مرصد الفضاء. رحلتي بلوس أنجلوس انتهت، وبالرغم من أني كنت عايشة هناك عم بتفرج على صور اللي أخذتهم من الرحلة وبستوعب قدي في مناطق ما كنت أعرفها من قبل زرناها هالمرة. والحلو أنه فيي أشارك هالصور مع العيلة، لأنه في خدمة على الطيران السعودي أنه الواتساب وكل أنواع المسجز متوفرة لطول الرحلة. سلام. الحمد لله على السلامة. بالسلامة. سلامكم. يمكن الحلو انه كانت رحلة دايركت فما احتجت أيوة. صحيح. في اي مكان. كيف كانت المتاحف؟ متاحف كثير حلوة، أنا اخترت هدول لأنه الدخول لإلهم كله مجاني. ابدا ما في تذاكر بالمرة. لا ما في تذاكر، بس بنصحكم زي ما قلت بالتقرير انه البرود ميوزيوم احنا صورنا فيه وهو مسكر، نعم. خلونا نصور فيه عشان ما شفتوا كثير في ناس، لانه بيجي عليه كثير ناس والصف بيكون ملان بالصبح، فروحوا بكير لتقدروا تدخلوا على غرفه الانفينيتي وتستمتعوا فيه، يعني بس بتروحوا بكير وبتحطوا اسمكم قبل ما يفتح المتحف. حلو ممتاز، وايضا نحيي هذه الفنانه حقيقه، الصراحه فنانه جدا رائعه وافكارها حلوة وفيها أيوة. يعني فن حديث. أيوة. طيب الرحلة القادمة وين راح تكون؟ الرحلة القادمة على اليابان. يابان. واو. الأسبوع الجاي بنشوفكم من كيوتو. أها. ومن بعد. أكلت سوشي ولا لا؟ أكلت سوشي. شربت شاي وكله. تمام. طيب إيش رأيكم نروح للمطبخ؟ اليوم عندنا شيف محمد درويش اللي عمل لنا جمبري. هاي شيف مخلص ولا جاهز؟ جاهز جاهز مع بعض. وكمان في حلل تيراميسو. تسلم الايادي يا شيف. الله يسلمك. الايادي ان شاء الله. خلاص خلصنا الشريم والصوص ان شاء الله كله جاهز. احنا كيف راح طريقه التقديم راح تكون؟ راح اعمل البسكتس اللي بالثوم. عندنا دقيقه ونص بالضبط، ما عندك مشكلة إن شاء الله فيها. أوكي. بعد كده. شو؟ أها.
والله حلو. يمكن احنا اول مره نشهد كيف البرزنتيشن ولا كيف البليتينج تقييم الطبق يكون, ويمكن شكله ياخذ وقت اكثر من الطبخه نفسها. لا بالعكس بالعكس. والله شوف كيف تفاصيل, شوف كيف يهاني الصحن هذا وصحن هذا. من اي صحن تبغى تاكل؟ من صحن ها. حلو, تسلم الايادي والله. يسلمك ان شاء الله. بعد كذا الصوص. الترميسو فينها صحيح؟ بالثلاجة. حناكلها ولا اجيبها؟ نروح نجيبها؟ أيوة. انا حجيبها. عشان بس نوريها للمشاهدين. في كذا واحدة كمان يا جماعة. عشان ما حد يكون ناقصه شيء. ايوه جيبها. يا سلام, ممتاز ممتاز. يا عيني. واو, هذا ترميسو ورش عليها القهوة. ولا البودرة. هذا الصحن جاهز. شكرا لك شيف محمد, احنا كنا جدا جدا سعيدين بتواجدك معنا. اسعد بوجودي معاكم. الله يخليك. ان شاء الله حتتكرر باذن الله. ان شاء الله باذن الله. شكرا هيا. شكرا لكم, ومنتظرين طبعا رحله اليابان. نعم. ومشاهدينا شكرا للمتابعه, نتمنى لكم ويكند جميل, واكيد حنشوفكم في الويكند في كل احتفاليات اليوم الوطني الاماراتي. احتفالاتنا حتكون سوا اكيد يوم السبت ويوم الاحد باذن الله. شكرا لكم, وكل عام والامارات بخير يا رب. مع السلامه.